الله ڪري اهو شهر آباد هجي، جنهن شهر ۾ تون رهندو آهين. اسان ته تنهنجي ڪري پوري شهر کي دعائون ڏيندا آهيون. سمجهڻ وارا ته خاموشي به سمجهي ويندا آهن ۽ نه سمجهڻ وارا جذباتن جو به مذاق ٺاهيندا آهن. قتل ته ان وقت ٿي وياسين، جڏهن مسڪرائي چيائين ڇا ٿو ڏسين، اسان اهي ساڳا ناهيون. بغير مطلب جي نڀائڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي هوندي. عبادتون پنهنجي جڳهه تي مگر ڪنهن جي دل ٽوڙي جنت به نٿي ملي سگهي. توهان سڀني دوستن جي مهرباني. هي اسان جا ٻه دوست آهن فين آهن تمام پراڻا. هنن تي يڪي فون تي رابطو هيو. آخرڪار ملي وياسين لاڙڪاڻي ۾ هي لاڙڪاڻي اوٺا چونڪ تي ويٺا آهن. تنهنجي ڇڏي وڃڻ کان پوء اسان جو حال پڇڻ وارو به ڪو ناهي رهيو. اسان کي واعدا نه پر خالي اميدون ماري ڇڏينديون آهن. هي اسان جا ٻه دوست هيا جيڪي اسان سان گڏ هتي لاڙڪاڻي ۾ ملي ويا آهن. لاڙڪاڻو تائين گهمايو ڦيرايو به. هنن جي مهرباني لک قرب هن دوستن جا. هي اوٺا چونڪ تي لاڙڪاڻي ويٺا آهن. مير نديم جتوئي ۽ منهنجو نالي ڀائي آهي اسلم جتوئي. هنن جا لک قرب هنن ڏاڍو ستايو ته رات اسان وٽ رهو پر اسان کي ٽيم ڪونه هيو جو هنن وٽ رهون ها هنن سان ڪچهري به ڪيون ها. دل ته ڏاڍو ڪڍيو پر ڇا ڪري مجبوري آ. توهان سڀني دوستن جي مهرباني آهي جيڪي به اسان جا وڊيا ڏسندا آهيو. هاڻي ته تصويرون سنڀالي رکجانء، باقي ڏينهن ٿورا جيئنداسين. توهان سڀني دوستن جي مهرباني. زندگي رهي ته وري ڪنهن ٻي ڪنهن وڊيو ۾ وري ملنداسين. لک قرب توهان سڀني دوستن جا. زندگي رهي ته توکي هر روز ياد ڪندس. جنهن ڏينهن وساري ڇڏيان ته سمجهي وڃجانء. خدا کي پيارو ٿي ويو، خدا کي پيارو ٿي ويو. موت صرف مري وڃڻ سان ناهي ٿيندو، جڏهن پنهنجا وساري ڇڏين ته اهو به موت ئي آهي. توهان سڀني دوستن جي مهرباني لک قرب توهان جا جيڪو هيڏو وڏو پيار ڏيندا هو اسان کي. جتي به هجو سکيا هجو ۽ پنهنجو خيال رکجو وڌ کان وڌ پنهنجو خيال رکجو. توهان سڀني دوستن جي مهرباني. السلام.